سبحانك يا الله تعاليت يا رحمن أجرنا من النار۔ جب بھی کوئی مشکل آئے تو فوراً یہ دعا پڑھیں، بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ سبحانک یا اللہ تعالیت یا رحمن أجرنا من النار يا مجير سبحانك يا رحيم تعاليت يا كريم أجرنا من النار يا مجير سبحانك يا ملك تعاليت يا مالك أجرنا من النار يا سبحانك يا قدوس تعاليت يا سلام أجرنا من النار يا مجير سبحانك يا مؤمن تعاليت يا مهيمن أجرنا من النار يا مجير سبحانك يا عزيز تعاليت لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين سبحانك اللهم وبحمدك قل هو الله أحد الله الصمد ربي ادخلني مدخل صدق واخرجني مخرج صدق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم اس ویڈیو کے اندر 10 دعاؤں کا مجموعہ ذکر کریں گے، جس سے انشاءاللہ العزیز آپ کو بہت زیادہ فائدہ ہوگا۔ پہلی دعا ہم ذکر کریں گے ہر کام میں کامیابی اور اللہ کی مدد کی دعا۔ ربی ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعلنی من لدنک سلطانا نصیرا۔ ہر نئے کام، سفر، کاروبار اور امتحان سے پہلے یہ دعا پڑھیں، بسم اللہ الرحمن الرحیم۔ دوسری دعا صبر اور ثابت قدمی کی دعا ہے۔ ربنا افرغ علینا صبرا وتوفنا مسلمین۔ مصیبت، آزمائش اور مشکلات کے وقت یہ دعا کثرت سے پڑھیں۔ 3 نمبر دعا رحمت اور ہدایت کی دعا۔ ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا۔ سورۃ الکہف کی آیت نمبر 10 ہے۔ اللہ تعالیٰ کی رحمت، ہدایت اور ہر کام میں بھلائی کے لیے یہ دعا کثرت سے پڑھیں۔ 4 نمبر دعا دنیا اور آخرت کی بھلائی کی دعا۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ دنیا اور آخرت کی کامیابی، خیر و برکت اور جہنم کے عذاب سے حفاظت کے لیے یہ دعا کثرت سے پڑھیں۔ 5 نمبر دعا ہدایت اور رحمت کی دعا۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ نمبر 6 مغفرت اور رحمت کی دعا۔ رب اغفر وارحم وأنت خير الراحمين۔ رب اغفر وارحم وأنت خير الراحمين۔ 7 نمبر دعا اللہ پر بھروسے کی دعا۔ حسبنا اللہ ونعم الوکیل
حسبنا اللہ ونعم الوکیل۔ علم کی دعا، رب زدنی علما، رب زدنی علما۔ والدین کے لیے دعا، رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ نجات کی دعا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جو شخص بستر پر لیٹے اور یہ 10 دعائیں پڑھے، یہ دعائیں پڑھ لینے سے ساری رات سوتے ہوئے ثواب ملتا رہے گا اور پڑھنے والے سے اللہ تعالیٰ راضی ہوتا رہے گا۔ اس لیے یہ عمل خود بھی یہ لازمی کریں یہ عمل، اور دوسروں کے ساتھ بھی شیئر کیجیے تاکہ اس عمل میں اور بھی شریک ہو جائیں۔ تو وہ یہ عمل ہے، لا الہ الا اللہ، یہ 3 مرتبہ، استغفر اللہ، یہ 7 مرتبہ، لا حول ولا قوة الا باللہ، یہ 3 مرتبہ، ان اللہ علی کل شیء قدیر، یہ 3 مرتبہ، رب اغفر لی ذنوبی، یہ 7 مرتبہ پڑھیں، لا الہ الا هو الحلیم الکریم، یہ 3 مرتبہ، صلی اللہ علی محمد، یہ 7 مرتبہ، اللہم باسمک اموت واحیا، یہ 3 مرتبہ، سبحان اللہ العظیم وبحمدہ، یہ 3 مرتبہ، یا ارحم الراحمین، یہ 7 مرتبہ پڑھیں۔ سونے سے پہلے اپنے بستر پر پڑھ لیں، اللہ آپ سے راضی ہوگا، ثواب ہی ثواب ملے گا، اور اللہ تعالیٰ سکون و اطمینان کی نیند عطا فرمائیں گے۔ امید ہے آپ کو آج کی ہماری یہ ویڈیو پسند آئے۔ للہ ما فی السماوات وما فی الارض وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُم بِهِ اللَّهُ فَيَغْفِرُ لِمَن يَشَاءُ وَيُعَذِّبُ مَن يَشَاءُ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ آمَنَ الرَّسُولُ بِمَا أُنزِلَ إِلَيْهِ مِن رَّبِّهِ وَالْمُؤْمِنُونَ كُلٌّ آمَنَ بِاللَّهِ وَمَلَائِكَتِهِ وَكُتُبِهِ وَرُسُلِهِ لَا نُفَرِّقُ بَيْنَ أَحَدٍ مِّن رُّسُلِهِ وَقَالُوا سَمِعْنَا وَأَطَعْنَا غُفْرَانَكَ رَبَّنَا وَإِلَيْكَ الْمَصِيرُ۔ لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔
آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين الحمد لله رب العالمين سبحان الله رب العالمين بسم اللہ الرحمن الرحیم. فرش سے عرش تک پہنچانے والی تسبیح. جو شخص 33 مرتبہ روزانہ 13 دن تک ان کلمات کو پڑھے گا انشاءاللہ تعالی اسے دولت، عزت، شہرت اور رزق حلال سے نوازے گا. ذکر الہی مومن کے دل کا سکون ہے، روح کی غذا اور اللہ تعالی کی قربت کا بہترین ذریعہ ہے. اللہ تعالیٰ کا ذکر کرنے سے دلوں کو اطمینان حاصل ہوتا ہے، گناہوں کی معافی کی امید پیدا ہوتی ہے اور بندہ اپنے رب کے قریب ہوتا ہے. آئیے اس خوبصورت تسبیح کو اخلاص، یقین اور اللہ تعالیٰ کی رضا کی نیت سے پڑھیں اور اپنے لیے، اپنے والدین اور پوری امت مسلمہ کے لیے خیر و برکت کی دعا کریں. اللہ تعالیٰ ہم سب کو کثرت سے اپنا ذکر کرنے کی توفیق عطا فرمائے، آمین. تو شروع کرتے ہیں. الحمد للہ رب العالمین سبحان اللہ رب العالمین اللہ اکبر رب العالمین لا الہ الا اللہ رب العالمین. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. ناظرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج کی ویڈیو میں ہم پڑھیں گے کہ فرض نماز کے بعد مسنون دعائیں کون سی پڑھنی چاہیے. تو سب سے پہلی جو مسنون دعا ہے فرض نماز کے بعد، جو نبی کریم صلی اللہ علیہ وسلم سے ثابت ہے، 3 مرتبہ استغفر اللہ پڑھتے تھے آپ استغفر اللہ استغفر اللہ. اس دعا میں بندہ اللہ تعالیٰ سے اپنی کوتاہیوں اور گناہوں کی معافی مانگتا ہے. نماز جیسی عظیم عبادت کے بعد بھی استغفار کرنا ہمیں عاجزی اور اللہ تعالیٰ کی رحمت کی امید سکھاتا ہے. اس کے بعد دوسری مسنون دعا اللہم انت السلام ومنک السلام تبارکت یا ذا الجلال والاکرام. فرض نماز کے بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ دعا پڑھتے تھے. اس دعا میں اللہ تعالیٰ کی سلامتی، عظمت اور بزرگی کا اقرار کیا جاتا ہے. یہ دعا بندے کو یاد دلاتی ہے کہ حقیقی امن اور سکون صرف اللہ تعالیٰ ہی کی طرف سے ملتا ہے. نماز کے بعد تیسری مسنون دعا آیت الکرسی ہے. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض
वला यऊदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलिय्युल अज़ीम। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जो शख्स हर फ़र्ज़ नमाज के बाद आयतुल कुर्सी पढ़े उसके जन्नत में दाखिल होने के दरमियान सिर्फ़ मौत हायल रह जाती है। इसलिए हर मुसलमान को चाहिए कि हर फ़र्ज़ नमाज के बाद आयतुल कुर्सी पढ़नी चाहिए। नमाज के बाद चौथी मसनून दुआ सुबहानल्लाह ये 33 दफ़ा आपने पढ़ना है। अल्हम्दुलिल्लाह ये 33 दफ़ा। नमाज के बाद ये तस्बीहात पढ़ना नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत है। इन अज़कार से अल्लाह ताला की तस्बीह, हम्द और बड़ाई बयान की जाती है। बंदे को बेशुमार अजर व सवाब हासिल होता है। सही मुस्लिम। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु लहुल मुल्क व लहुल हम्द व हुवा अला कुल्लि शैइन क़दीर। अच्छा, ये पांचवी दुआ थी। ये अज़ीम ज़िक्र नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फ़र्ज़ नमाज के बाद पढ़ा करते थे। इसमें अल्लाह ताला की वहदानियत, बादशाहत और कुदरत का इकरार किया जाता है और ये ईमान को ताज़ा करने वाला बेहतरीन ज़िक्र है। सही मुस्लिम और सही बुखारी की। नमाज के बाद छठी और आखिरी मसनून दुआ सूरतुल इखलास आप पढ़ें, कुल हुवल्लाहु अहद, सूरतुल फलक कुल अऊज़ु बिरब्बिल फलक, सूरतुन नास कुल अऊज़ु बिरब्बिन नास। ये तीनों सूरतें आप पूरी पढ़ के अपने जिस्म पे दम भी कर सकते हैं। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फ़र्ज़ नमाज़ों के बाद इन तीन सूरतों की तिलावत फरमाया करते थे। ये सूरतें अल्लाह ताला की हिफाजत, तौहीद और हर किस्म की ज़ाहिरी और बातिनी बुराई से पनाह हासिल करने का बेहतरीन ज़रिया है। सुनन अबी दाऊद, जामे तिर्मिज़ी। आज की वीडियो में बस इतना ही। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल मुज़्ज़म्मिल क़ुमिल लैला इल्ला क़लीला निस्फ़हु अव इंक़ुस मिन्हु क़लीला औ ज़िद अलैहि वरत्तिलिल क़ुरआन तरतीला। इन्ना सनुल्क़ी अलैका क़ौलन थक़ीला। इन्न नाशियतल लैलि हिय अशद्दु वत्अन व अक़वमु क़ीला। इन्न लक फ़िन्नहारि सबहन तवीला। वज़्कुर इस्म रब्बिक वतबत्तल इलैहि तब्तीला। रब्बुल मशरिक़ि वल मग़रिबि ला इलाहा इल्ला हुव फ़त्तख़िज़हु वकीला। वस्बिर अला मा यक़ूलून वहजुरहुम हजरन जमीला। वज़रनी वल्मुकज़्ज़िबीन उलिन नअमति वमह्हिलहुम क़लीला। इन्न लदैना अनकालन वजहीमा वतआमन ज़ा गुस्सतिन वअज़ाबन अलीमा। यौम तर्जुफुल अर्ज़ु वल जिबालु वकानतिल जिबालु कसीबन महीला। इन्ना अर्सलना इलैकुम रसूलन शाहिदन अलैकुम कमा अर्सलना इला फ़िरऔन रसूला। फ़असा फ़िरऔनु अर्रसूल फ़अख़ज़नाहु अख़ज़न वबीला। फ़कैफ़ तत्तक़ून इन कफ़रतुम यौमन यजअलुल विल्दान शीबा। अस्समाउ मुन्फ़तिरुम बिहि कान वअदुहु मफ़ऊला। इन्न हाज़िहि तज़किरा फ़मन शाअ इत्तख़ज़ इला रब्बिहि सबीला। इन्न रब्बक यअलमु अन्नक तक़ूमु अदना मिन ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار. علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن. علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون في الأرض يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله
فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله وخيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانيك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض
ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت أبدا أبدا ذو الجلال والإكرام بيده الخير وهو على كل شيء قدير. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا أحد صمدا لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له كفوا أحد. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا إله إلا الله ولا نعبد إلا إياه له النعمة وله الفضل وله الثناء الحسن. لا إله إلا الله مخلصين له الدين ولو كره الكافرون. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. الحمد لله الذي أطعمنا وسقانا وكفانا وآوانا فكن ممن لا كافي له ولا موزيه. الحمد لله الذي حمدا كثيرا طيبا مباركا فيه غير مكفي ولا مودع ولا مستغنى عنه. ربنا اللهم إني أعوذ بك من الكسل وسوء الكبر وأعوذ بك من عذاب النار وعذاب القبر. يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقه قولي. الحمد لله على كل نعمة واستغفر الله من كل وأسأله من كل خير وأعوذ بالله من كل شر. اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري. لا إله إلا أنت جميع الأمهات، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. فجر کی نماز کے بعد 6 مسنون دعائیں. بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے بھائیو، فجر کی نماز دن کی سب سے بابرکت ابتدا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ہمیں ایسے اذکار اور دعائیں سکھائی ہیں جو ایمان کو تازہ کرتی ہیں، دل کو سکون دیتی ہیں اور اللہ تعالیٰ کی رحمت حاصل کرنے کا ذریعہ۔ آئیے فجر کی نماز کے بعد پڑھی جانے والی چند مسنون دعائیں جانتے ہیں۔ فجر کے بعد یہ دعائیں پڑھیں۔ اللہم انی اسألک العافیۃ فی الدنیا والآخرہ، اے اللہ میں تجھ سے دنیا اور آخرت میں عافیت مانگتا ہوں۔ رب اغفر لی وتب علی انک انت التواب الرحیم، اے میرے رب مجھے بخش دے اور میری توبہ قبول فرما۔ اللہم اعنی علی ذکرک وشکرک وحسن عبادتک، اے اللہ اپنے ذکر، شکر اور بہترین عبادت پر میری مدد فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اے ہمارے رب ہمیں دنیا اور آخرت کی بھلائی عطا فرما اور جہنم کے عذاب سے بچا۔ استغفر اللہ واتوب الیہ، میں اللہ سے بخشش مانگتا ہوں اور اسی کی طرف توبہ کرتا ہوں۔ اللہم انی اسألک الجنۃ واعوذ بک من النار، اے اللہ میں تجھ سے جنت مانگتا ہوں اور جہنم سے تیری پناہ چاہتا ہوں۔ اللہ تعالی ہمیں قرآن و سنت کے مطابق دعائیں پڑھنے، ان پر عمل کرنے اور دوسروں تک پہنچانے کی توفیق عطا فرمائے، آمین یا رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 70 مرتبہ نظر رحمت ہونا۔ جو شخص ایک مرتبہ سورۃ الفاتحہ اور ایک مرتبہ آیت الکرسی اور ایک مرتبہ مندرجہ ذیل آیاتیں 5 نماز کے بعد پڑھے گا تو جنت اس کا ٹھکانہ ہو اور حطیر القدس میں رہے۔ اللہ تعالی روزانہ اس کو 70 مرتبہ نظر رحمت سے دیکھیں اور 70 اللہ رب العزت اس کی حاجتیں پوری کریں گے اور اس کے گناہ اس کی مغفرت کریں گے۔ وہ آیات یہ ہیں: شہید اللہ انہ لا الہ الا ہو والملائکۃ وأولو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم۔ ان الدین عند اللہ الاسلام
وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحج من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ ناظرین کرام، اللہ تعالیٰ نے ہر بیماری کا علاج پیدا فرمایا ہے اور اس کے ساتھ ہمیں دعا، ذکر اور اسباب اختیار کرنے کی بھی تعلیم دی ہے۔ جب انسان کسی بیماری، مصیبت یا پریشانی میں مبتلا ہوتا ہے تو سب سے پہلے اسے رب کی طرف رجوع کرنا چاہیے، کیونکہ حقیقی شفا اللہ تعالیٰ کے ہاتھ میں ہے۔ تو آج کی ویڈیو میں ہم ایک نہایت بابرکت دعا اور چند مسنون اذکار پیش کریں گے جنہیں اہل علم نے اللہ تعالیٰ سے شفا کی امید کے ساتھ پڑھنے کی ترغیب دی ہے۔ وہ الفاظ یہ ہیں: اللہم رب الناس اذہب البأس اشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ نمبر 2، یا سلام، اس کو 313 دفعہ پڑھنا ہے۔ استغفر اللہ واتوب الیہ، اس کو 100 مرتبہ پڑھنا ہے آپ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد، اس کو اول آخر 11 مرتبہ پڑھنا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ ناظرین کرام، درود شریف وہ عظیم سعادت ہے جس کا حکم خود اللہ تعالیٰ نے قرآن مجید میں دیا ہے۔ ارشاد باری تعالیٰ ہے: ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آج کی اس ویڈیو میں ہم سب سے زیادہ پڑھا جانے والا درود شریف یعنی کہ درود ابراہیمی پڑھیں گے، جو نماز میں بھی پڑھا جاتا ہے اور جس کی بے شمار فضیلت احادیث مبارکہ میں بیان کی ہوئی ہیں۔ آئیے خلوص دل اور ادب کے ساتھ درود ابراہیمی پڑھتے ہیں اور اس کا صحیح تلفظ سیکھتے ہیں اور کوشش کرتے ہیں کہ اسے اپنی روز مرہ زندگی کا معمول بنائیں۔ اللہ تعالی ہمیں کثرت سے درود پاک پڑھنے کی توفیق عطا فرمائے۔ آئیے شروع کرتے ہیں۔ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
हर हाल में पढ़ने की दुआ। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका ईमानन कामिला व यकीनन सादिका व रिज़्क़न वासिअन व क़ल्बन ख़ाशिअन व लिसानन ذاكرا ورزقا حلالا طيبا وتوبة نصوحا وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار رب زدني علما آمين يا رب العالمين. اللهم إني أسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا واسعا وقلبا خاشعا ولسانا ذاكرا ورزقا حلالا طيبا وتوبة نصوحا وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار رب زدني علما. हर हाल में पढ़ने की दुआ। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका ईमानन कामिला व यकीनन सादिका व रिज़्क़न वासिअन व क़ल्बन ख़ाशिअन व लिसानन ذاكرا ورزقا حلالا طيبا وتوبة نصوحا وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار رب زدني علما آمين يا رب العالمين. اللهم إني أسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا واسعا وقلبا خاشعا ولسانا ذاكرا ورزقا حلالا طيبا وتوبة نصوحا وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة ورحمة بعد الموت والعفو عند الحساب والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا غفار رب زدني علما.